بسم الله الرحمن الرحيم قل يا أيها الكافرون لا أعبد ما تعبدون ولا أنتم عابدون ما أعبد ولا أنا عابد ما عبدتم ولا أنتم عابدون ما أعبد لكم دينكم ولي الدين بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم قل أعوذ برب الفلق من شر ما خلق ومن شر غاسق إذا وقب ومن شر النفاثات في العقد ومن شر حاسد إذا حسد بسم الله الرحمن الرحيم قل أعوذ برب الناس ملك الناس إله الناس من شر الوسواس الخناس الذي يوسوس في صدور الناس من الجنة والناس بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين بسم الله الرحمن الرحيم ألف لام ميم ذلك الكتاب لا ريب فيه هدى للمتقين الذين يؤمنون بالغيب ويقيمون الصلاة ومما رزقناهم ينفقون والذين يؤمنون بما أنزل إليك وما أنزل من قبلك وبالآخرة هم يوقنون أولئك على هدى من ربهم وأولئك هم المفلحون وإلهكم إله واحد لا إله إلا هو الرحمن الرحيم إن رحمة الله قريب من المحسنين وما أرسلناك إلا رحمة للعالمين ما كان محمد أبا أحد من رجالكم ولكن رسول الله وخاتم النبيين وكان الله بكل شيء عليما إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما اللهم صل على سيدنا مولانا محمد وعلى آل سيدنا مولانا محمد وبارك وسلم سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين برحمتك يا أرحم الراحمين اللهم صل على سيدنا مولانا محمد وعلى آل سيدنا مولانا محمد وبارك وسلم مولا کریم یہ جو کلام پاک پڑھا گیا ہے یہ جو ذکر و اذکار ہوا ہے یہ جو نعت شریف پڑھی گئی ہے تلاوت کلام پاک پڑھی گئی ہے اور اس کے علاوہ یہ جو سارے ایک قرآن پاک مل کیے گئے ہیں جو سارے یہاں پر لکھے ہوئے موجود ہیں جو دس پارے اور پانچ دفعہ سورہ یاسین بھائی نے پڑھی ہے تین دفعہ زبور صاحب نے پڑھی ایک دفعہ قرآن پاک گیا نو دفعہ سورۃ یاسین قبول بھائی صاحب نے جو میرے مل کیا کلام پاک وہ سارا اس کا ثواب دیگر میرے ان بھائیوں نے جو بھی کلام پاک اس مقصد کے لیے پڑھا ہے جو میرے مل کیا ہے جو یہاں موجود ہے وہ سب کو اس کا ثواب حضور سید عالم صلی اللہ علیہ وسلم کی روح پاک کو پیش کرتے ہیں قبول منظور فرما آپ کے صدقے و تفعیل تمام انبیاء کرام خلفائے راشدین صحابہ کرام اہل بیت کرام تابعین تبع تابعین جمیع آئمہ طریقت آئمہ مجتہدین صدیقین شہداء صالحین کے ارواح کو پیش کرتے ہیں قبول منظور فرما جتنے مسلمان مرد عورتیں ایمان کی حالت میں فوت ہو چکے ہیں ان کی روحوں کے اس کا ثواب پیش کرتے ہیں قبول منظور فرما حاضرین مجلس کے جتنے ایمان کی حالت میں فوت ہو چکے ہیں ان کی روحوں کے اس کا ثواب پیش کرتے ہیں قبول منظور فرما خاص کر پیر محمد زمان مرحوم حافظ پیر حافظ محمد زمان مرحوم کی روح کو اس کا ثواب پیش کرتے ہیں قبول منظور فرما مولا کریم ان کی قبر کی منزلیں آسان فرما رب العالمین ان کی انہوں نے جو نیکیاں کی ہیں ان کو انہیں بڑھ چڑھ کر ثواب عطا فرما مولا کریم اپنے پیارے حبیب کے سر کی روز محشر نبی کریم صلی اللہ علیہ وسلم کی شفاعت نصیب فرما شفاعت نصیب فرما مولا کریم حضور سید عالم صلی اللہ علیہ وسلم کا قرب نصیب فرما مولا کریم اس کے علاوہ ان کو بہت اعلیٰ مقام عطا فرما رب العالمین ان کے لواحقین کو صبر کی توفیق عطا فرما مولا کریم ان کے جو پیچھے رہ گئے ہیں انہیں ان کی راہ پر چلنے کی توفیق عطا فرما مولا کریم جو بھی ان کے متعلقین ہیں ان کی شاگرد ہیں ان کے دوست ہیں ساتھی ہیں اے اللہ تعالیٰ ان کو صبر کی توفیق عطا فرما اور انہیں بہتر نعم البدر عطا فرما مولا کریم ہم بہت گناہ گار ہیں ہمارے گناہوں کو معاف فرما دے
रब्बिल आलमीन हमें नेक अमाल करने की तौफीक अता फरमा, अपने दीन पर चलने की तौफीक अता फरमा, सहाबा किराम अहले बैत किराम औलिया किराम से मोहब्बत की तौफीक अता फरमा, ईमान पर खात्मा नसीब फरमा, मौला करीम हमारे मुल्क पाकिस्तान को कामयाबी और कामरानी अता फरमा, आलम इस्लाम का बोलबाला फरमा। इलाही बहक के बनी फातिमा के बर कोली इमां कुनी खातिमा, अगर दावतम रद कुनी वर कबूल, मनो दस्त दामा ने आली रसूल करीमा, बबख्शाए बरहारे माँ के हस्ता मसीरे कमंदे हवा, नदारे मगैरज तो फरियाद रस तो आसिया रा खता बख्श बस, आऊदु बिल्लाह या नकून मिनल जाहिलीन, रबना तकबल मिन्ना इन्नका अंतस समीउल अलीम, वतुब अलैना इन्नका अंतत तवाबुर रहीम, रबना आतिना फिद दुनिया हसनतन व फिल आखिरति हसनतन व क़िना अज़ाबन्नार, रबना अफ़रिग़ लैना सब्रन सब्बित अक़दामना व अंसुरना अलल क़ौमिल काफ़िरीन, सल्लल्लाहु तआला अला खैरि ख़ल्क़िही हबीबिही मुहम्मदिन व अला आलिही व सहाबिही अजमईन बिरहमतिक। बड़ा अफसोस है जी।